والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. سلامت رہو میرے پاک رب دی ذات فرمائے. ہاں کچھ لوگ دنیا چھڑیں دے پین کچھ دنیا ترہ گئن. اللہ دی ذات نے تخصیص فرمائیے جائیں دنیا چھوڑیے اوہی ہووے مومن جرا دنیا تے بچ گئیں اوہی ہووے مومن. رب دی ذات فرمائے بل میری بارگاہ دی اندر پینے ہاتھ چاوے جھولی جلے آکے ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. مرن والا مومن ہوئے جڑے مسبوقن اوہی مومن ہون سابقین وی مومن ہون اولین مومن ہون. رب دی پاک ذات فرمائے منگو مومن واسطے منگو میرا سمندر لا محدود رحمت دا منگن تہاڈا کم اے قبول کر گھنن میں اللہ دا کم اے. بائے مقام تو سورۃ المؤمن چوی پارا مرے پاک رب دی ذات فرمائے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخری. حبیبا اپنے غلامے کو فرماؤ تو اڈا رب پیا فرمیندے تو اڈے پالن والا پیا فرمیندے او دعونی میں کنے منگو میں قبول کرنا جڑے ویلے منگو ہوں ویلے قبول کرنا. دن دا منگو رات دا منگو صبح منگو شام منگو قبول کرنا. اللہ اکبر کبیرہ توجہ فرما. ازو قاری صاحب رسول اللہ کہی دعا منگی ہے میں کہ سونے آپ اللہ دے پاک نبی دا رحمت قدم پامنی جنادے واسطے کافی ہے.